الرحمن الرحيم فإذا انسلخ الأشهر الحرم واركلا تيري شمياشت دي عزتا فاقتلوا المشركين وجني مشركان لرا حيث وجدتموهم كم زيكي جبيا ميدي لرا وخذوهم ونسي دي لرا واحصروهم وبندكي دي لرا وقعدوا لهم وكيني ديتا كل مرصد بار يوم مرشكي فإن تابوا كتوبة وباسلا وقاموا الصلاة ويكم مزا وآتوا الزكاة ورك زكاة فخلوا سبيلهم نبرد الأرض ديم إن الله يكنا الله غفور رحيم بخون كمي ربان دي وإن أحد من المشركين أو كچرتا يو كسد مشركاننا استجارك أمن غارستانا فاجرون أمن وركدلرا حتى تردي پوری اسمع كلام الله چه واوري كتاب دا الله كلام دا الله ثم أبلغوا ما منا بيعور سودلرا زايدا منتا ذلك ذا بأنهم ذكذي چدي قوم يوكم دي لا يعلمون نبويگي كيف يكون للمشركين عهد سرنگ بشی مشرکان لرا وادا لوزا عند الله پنیز دا اللہ وعند رسول یو پنیز دا رسول اللہ الا الذین مگر آگسان عهدتم چوادا کرے تاسو غی سرا عند المشعر عند المسجد الحرام پنیز دا جماعت عزت مند فما استقاموا لکم نوک چرتا کائی مدریگی تاسو لرا فاستقیمو لهم نوکائی مدریگی دی لرا پواد باندی ان اللہ یکینا اللہ يحب المتقین بنا کید متقیان سرام